ٿو ته مزي جي دعا اڳ ٿي ويندي. سڀ کان موزا تي اڄ تو خزانو تپيندم. هي وڏو ريگستان آ پراڻو. اڄ جي غيرت چري وئي نه هر شيء نظر ايندي. امان ته چيو سودو وٺي آ، ڳوٿري به کنيم. پر هاڻي وڃان ٿو خزاني جي ڪڍ. ادا ڀلائي ڪندو. اڄ تو خزانو وٺي ويان ڳوليان هتي سوچان متان لڀي پئي ادو ڀلائي ڪندو. سنن پري. سنن پري ٿي وڃي. ها ها سگهي ٿو ته خزانو لڀجي ويو. هيرا ٻتي ملي ويا نه هيرا پوء ته منهنجي زندگي سيٽ ٿي ويندي. سوزاخ به اٿس. اڳ اندر ته ڪٿي ٿي هيرو هوندو هيرو. پائينداسين گهر هلي ڪري نه پئي متان ٻيا به هجن. ها ادا ٻڌي آ اڄ لڳي ٿو. هي ادا ٻڌي ٻڌي مالڪ هل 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 خزانو خزانو. لڳي ٿو ته امر جي دعا اگهجي وئي. ها لڳو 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 ڇاڪو لڳو. پوڙهي سج به لهي ويو آ، ڪوئي نظر به نٿو اچي، ڇڙو بر ئي بر آ. ڪاٺيون ڪرڻ ويهي رهيم، سج ئي لهي ويو. ها ها اهو وري ڪير ويٺو آ هتي ڀر ۾؟ ها هاي با ڪير آ ويٺو آهي ڪير ڇا ٿو ڪري؟ ڇڪو ڪٿي مانجو ڪير ته آهي ڪير آ؟ مان پوپري. هيڏي ڇا لاء آئي آن؟ هيڏي ڇا ڪاٺيون ڪرڻ آئي آن؟ ڇو آئي آن؟ تون ٻڌاء مان کي ته اهڙي ويراني ۾ بر ۾ رڳو ڪاٺيون انهيء سان ڪرڻ ايندؤ باهه جي لاء، تون ڇا ٿو هتي ويٺو کوٽين؟ مان هتي پيشاب ڪيان پيو، پيشاب ڪيان پيو. مون کي پيشاب ته نٿو لڳي، لڳي ٿو ڪجهه پورهيو ٿيندو آ. ڪو تعويذ پورين پيو ڇا ڙي؟ مان ايڏو ڪم ئي نه ڪندو آهيان. باقي ڇا ڪندو؟ توکي ڇو ٻڌايان؟ ٻڌاء. مٿان کيچ نه ڪر پري ٿي. مئي مٿي تي غيرت چڙهي وئي ڪتر ڪتر ڪري ڇڏيندومانء مائي جنگ آ. يا حسين يا حسين مائي ڪتر ڪتر ڪري ڇڏندو. هي هل هل ڪري ٿو. پوپٽ آهين ته پاڙي وارو پوء ائين ڇو ٿو ڪرين مان سان؟ ماسيء کير کان موڪليو هئي وڃي ڪاڏي پيو. تنهنجو ڪم ته آهي وڃ تون. نه ٻڌائيندين. وڃ اسان جو پنهنجو مسئلو آ هل. اهو مون کي ڳالهه خبر پئي ٽيون ڏينهن ماسي چئي پئي مان پٽ کي دعا ڪئي آ منهنجو پٽ چئين جهنگ ۾ خزانو لڀندو. نڪر لڳي ٿو ته اها دعا اگهجي وئي ڏس مان چيو ته مائي هٿ نه رهي هٿ نه رهي پري پري پري. ائين ڪيئن پري؟ پري. ڏيکار نه مان کي به ڏسان خزانو. اصل نه تون ڪري ويندينء. الا قسم تنهنجي. ها وٺ ڏس. ڪڏهن به نه کڻندم. هٿ نه رهي ڀڄي پوندو هيرو ته سندس. اي مائي سچي خزانو لڌئي ڇا؟ پوپٽ. ماکي ڏي ماکي ڏي. اڳي نان آئي دعا اڳري وئي آ لڳي ٿو. بيدائي پار. هڪڙو ڏي تون. هل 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 تنگ نه ڪر ماکي هل. هڪڙو. هل مان ويهي ربيندم هل. وڃ هاڻي وڃ اها ڳالهه. مان به ڪاٺين تي نه وڃان مان به هتي ڳولهيان متان ماکي ٻه ٽي داڻا لڀي پون. ڳالهه ڪنهن سان نه ڪجانء وڃ وڃ وڃ. ڏس چوانء ٿي هڪڙو داڻو نه ڏيندين يا ڳالهه سڄي ڳوٺ ۾ ٻڌائينديمانء. ادا ري الائي ڪهڙي لڳي وئي مانجو ته دماغ اڳي ئي ڪٿي ڪا مٿي مٿي ته آئي دعا اڳجي آ وري اهو ئي ڪم ٿئي ٿو مان سان. مان به ڳوليان. مٿي ڳول هتون هتون ڳول هيڏي نه اينجانء هيڏي منهنجو حصو آ. هائو ائين نه ڪر هلي لڀن هلي نه هڪڙو ڏي نه ته ڳوٺ ۾ ٻڌائينديمانء. هلي ري مري آ وٺ. جلدي وڃ جلدي وڃ. اهو نه اهو نه. ڪهڙو ڏيان ڪهڙو. هل هل هن ۾ وڏو ايندو آ. هاڻي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ٻڌ. گودي ڄائين ٿو تنهنجي نصيب ۾ آهي ته وڏو ملندو. ڳالهه ڪنهن سان نه ڪجانء. مان چپ ڪر ڳوليان ٿو ڳوليان ٿو. ڪنهن کي نه ٻڌايان مان سڌو سوناري ڏي ويندم. ڳولي ڏي نه ته ڳوٺ. ها تنهنجو نصيب ڀلو آ وٺ. سڳو ٿي اٿ، سڳو سڀ هل. وڃ. ممي منا اڄ امير ٿي ويم. وڃ امير سان بس وڃ. ڪاٺي به نه ڪران گيس هڻائيندم. وڃ ته مان روزي ڪيان وڃ. اڄ ڪاٺي به تي ڇڏيم گيس هڻائيندم مان ايڏي امير ٿي ويم. هيرو لڌو آ يا الله لڪايان ته سهي لڪايان. ها اڙي يا هوسي هي ته جهرڪي جو انڊو هيو مئا. ته جهرڪي جا انڊا آهن مئا. جهرڪي جا انڊا آهن. تنهنجو نصيب ايڏو آهي هن ۾ هيرا آهن هيرا هيرا. آهو هيرا اهي توکي ڦٻيا مئا. هڻي منهنجو به سج لاهي ڇڏيئي. ڪيڏو سج ٻڏي ويو آهي. اوڏي ماري سس مون سان ويل ڪونه ٿي. ڪاٽيون ڪرڻ آئي هيم. تنهنجي چڪر ۾ ڪاڏهون ويهي رهيم. هڻي لالچ ۾ مٿو ئي پنهنجو ڦيري رکيم. باهه لڳئي. چريا پوپٽ. امان جي دعا اگهي وئي. هيرا لڌا اٿم. ديدي ته مانجي ديدي تو تي ڇڏي ته جائي اندرو ته ناهي. ٺيڪ ته ڪيا. حضري هت ڪنهن جيت جو وقوعو آ. هن ۾ ته ڪجهه به ناهي. هي ته منهنجي دل تري وئي دفعا. اڳو ته دل منهنجي خوش ٿي وئي. لڳي ٿو اڄ به آئي جي دعا نه اڳي دا. هلو هلون هل پنهنجا نصيب ئي ادا مٺي منهن ڀري.